پهرين پهرين ته ٿل ۾ ٿو چوي ته گلبدن جي گهور وڌ يا چابڪن سان چور وڌ. اها گهور ڪهڙي؟ چئي ٿو جيڏي مهل نه آئون قرآن پاڪ ۾ ڏسان ٿو ته فرمائي پيو ته آئون واحد القهار آهيان، انهيء اکر تي آئون اهڙو چور ٿيو وڃان جو ڪا به مار هن سان نٿي پڄي. گهور معني اشارو. پر جڏهن سندس تعريف ۽ انهيء جي ڪچهري، انهيء جهڙو مٺاڻ مون کي ڪو به نٿو لڳي. انب هجن، انگور هجن، اڃا ماکيون، پر نٿا ٽڪري سگهن. دوست ڏسجي دير سان، اهو ديس ۾ دستور آ. ڪيئن دير سان ڏسجي؟ پاڻ فرمايو اٿس ته آئون ختم الانبياء کان پوء نه ڪنهن سان ڳالهائيندس ۽ نه ڪنهن سان ملندس، ڇو ته نبوت ختم ڪري ڇڏي، پوء هو ڪنهن سان نه ڳالهائيندو. ڀلا پوء هي عاشق تنهنجي نالي تي سڙي سڙي ديدار جي لاء مريو وڃن، پوء انهن جو ڪهڙو فيصلو آهي؟ چئي ٿو انهن کي مرڻ وقت مون لقاء پسائبو، اهو ديدار ڪري وري قبر جي حوالي ٿين، ٻاهر نه هجن. دوست ڏسجي دير سان، اهو ديس ۾ دستور آ. چئي ٿو آئون ته دستور انهي کي نٿو قبول ڪريان، تون ڪهڙي ڳالهه کي قبول ٿو ڪرين؟ ديس جو دستور وڌ، ديس جو ديس جو دستور وڌ يا نت بغل ڀرپور وڌ، ديس جو دستور وڌ يا نت بغل ڀرپور وڌ، نت بغل ڀرپور وڌ، نت بغل ڀرپور وڌ، نت بغل ڀرپور، نت بغل ڀرپور وڌ، گلبدن جي گهور وڌ يا چابڪن سان چور وڌ، گلبدن جي گهور وڌ يا چابڪن سان چور وڌ. ڏسو ته ڪهڙي مصرع ۽ ڇا هن جي معنيٰ رکي اٿس. مون گهريو گڏجڻ گهٽيء ۾، اوت گهور ڏئي گهر ڏي چيون. مون طلب ڪيم ته ڪنهن گهٽي گوبي يا ڪنهن جبل يا سمنڊ ۾ ڏسانس. وري جو ڏٺم، اشارو ڏنائين ته آئون تنهنجي اندر ۾ آهيان، تون مون کي ٻئي ڏانهن ڪيڏانهن پيو ڳولين؟ ڀلا رلي ڏسجي اهو وڌ يا گهر جي اندر ڏسجي اهو وڌ. دوست ڏسجي دير سان. مون گهريو گڏجڻ گهٽيء ۾ ته گهور ڏئي گهر ڏي چيائون. ڪهڙي دل وارو گهر ادا؟ چئي ٿو ديد درسن دور وڌ، ديد درسن، ديد درسن دور وڌ يا درسن دور وڌ يا دوستي در پور وڌ، ديد درسن دور وڌ يا دوستي در پور وڌ، دوستي در پور وڌ يا دوستي در پور وڌ، دوستي در پور يا دوستي در پور وڌ، گلبدن جي گهور وڌ يا چابڪن سان چور وڌ، گلبدن جي گهور وڌ يا چابڪن سان چور وڌ. شينهن لتاڙيم شوق مان، پر سگ نه اڳتي پڳ ڇڏيم. سگ معنيٰ ڪتو، ڪتو به هڪڙو ڪنهن ڪم جو نه. اهو ڪتو جيڪو رڳا ٿانء وڃائي ٻيو هن ۾ ڪو به ڪم نه هجي. پر شينهن کان هو ڏکيو لڳو. ڪهڙا شينهن، ڪهڙو ڪتو. چئي ٿو دنيا جا عيش، دنيا جون عشرتون، دنيا جون طلبون سڀ شينهن جون شڪلون آهن. پر چئي ٿو انهن شينهن کي مون نه مڃيو. آئون آيس دلبر جي در تي ته هي ڪنٽور ڪتو بيٺو آهي. شيطان پليد، هي لعنتي ڏکيو لڳو. شينهن کان به اهو ڪتو ڏکيو لڳو. شينهن لتاڙيم شوق مان، سگ نه اڳتي پڳ ڇڏيم. سو ۾ روح مخمور وڌ، سو ۾ روح مخمور وڌ، سو ۾ روح مخمور وڌ يا هڪ ڪتو ڪنٽور وڌ، سو ۾ روح مخمور وڌ يا هڪ ڪتو ڪنٽور وڌ. هڪ ڪتو ڪنٽور وٽ يا هڪ ڪتو ڪنٽور وٽ يا هڪ ڪتو ڪنٽور، هڪ ڪتو ڪنٽور وٽ، گلبدن جي گهور وٽ يا چابڪن سان چور وٽ، گلبدن جي گهور وٽ يا چابڪن سان چور وٽ، انب وٽ انگور وٽ يا منجهه مٺي مذڪور وٽ، گلبدن جي گهور وٽ يا چابڪن سان چور. دل ڦٽل در تي ڦٽو، دلبر دوائون ڏي ٻين. دل جو مريض تڙپي پيو ۽ وائي بادي جي هو علاج ڪري پيو، پر منهنجي دل جو علاج نٿو ڪري. ڪهڙو تنهنجي دل جو علاج؟ چئي ٿو ماڻهو ته توکان کير گهرن، پٽ گهرن، ڌن گهرن، عزتون گهرن. آئون ته ڪا به شيء نٿو گهران، صرف تنهنجو ديدار ئي گهران ٿو. تنهنجو ديدار منهنجي دوا آهي. ان دل جي ڦٽل کي جلدي جلدي دوا ڏبي آهي، پر دل جي ڦٽل جو ڪو قياس ڪونهي. ادا ٻڌايو ته وائي بادي جي دوا وڌڪ ۽ جلدي ڏجي يا دل جي مريض کي دوا جلدي ڏجي؟ دل جي مريض کي جلدي دوا ڏبي آهي. دل ڦٽل در تي ڦٽو، دلبر دوائون ڏي ٻين. چئي ٿو نينهن جو ناسور وڌ، نينهن جو ناسور وڌ، نينهن جو ناسور وڌ يا بت سنڌين جو سور وڌ، نينهن جو ناسور وڌ يا بت سنڌين جو سور وڌ، بت سنڌين جو سور وڌ.